داير نقول لكم كمان، نفصل الكلام بتاع السياسة مع الجيش. جيش ما عندهم سياسة. كتا في روسكم، كنت تختار حاجة انت داير ولا لا. انت داير تكون سياسي، كتو كاك بتاعنا تحت وامشي تكون سياسي. الجيش ما فوق سياسة. جيش ما فوق سياسة. ده تعليمات ولا أوامر. تنفيذ الأوامر، ياهو ده جيش شغال بيه. كجيش، اعتبار من الليلة، فصل الكلمات بتاعكم مع نظام سياسي. خلي السياسيين يمشي يواصل العمل السياسي. ونينا جيش نشوف الأمن بتاع دولة الجنوب. أمن دولة الجنوب في يدنا. كان فلت في يدنا زي ما فلت سنة 2013، ياهو ده جا مشكلة. كان دايرين انتم جيش، لازم تحفظ الأمن وتكون برا من السياسة. أربعة في مجرمين والمنفلتين. العنون قال ما بيقتلوا مدينة ملكال ما بيقبضوهم. الدور ده بعد ما إنه يتبع التقرير بتاعكم، ما داير نسمع بجوبا بأنه في زول قتلوه في داخل ملكال بدون ما يتقبض المتهم. كلام ده واضح؟ المجرم محل بسكن فوقه سجن. لما يقتل زول قدامك وفي مقام ما داير يقبل عشان ما يقبلوه يكون في سجن، كلام ما بلغة ويفهم عشان ما هو يكون في شنو؟ في القبر. ديل ما المجرمين بقعدوا فيه. أكدوا قسم قبل شوية بأنه انتم هم مسؤولين بحماية بتاع المواطنين مع ممتلكات بتاعهم. مسؤولين بحماية بتاع المواطنين مع ممتلكات بتاعهم، وبالتالي انه انت مسؤول بالأمن والجناية. لما نكون مسؤولين بتحري الجنايات والقبض بتاع المتهمين، لا بد ما نسمع زول المات في مدينة هنا ولا لا في خارج المدينة. وفي عرض تمام هنا نرمي أحزاب بتاعنا، نكون جيش قومي لخدمة شعب تحت مظلة القائد العام ل SSPDF جنرال سلفاكير ميارديت، وقائد الأعلى لقوات الشرطة أو قوات النظامية الأخرى. لأنه الجيش دائما ما بيتدخل في السياسة. الجيش خدمته حماية وطن. وأي زول عنده نية في سياسة يخت كاكي تحت ويسجل في أي حزب هو دايره. لكن ما دام انت لابس كاكي، لازم تكون بعيد من الأحزاب أو من السياسة. أنا داير أوري كل مسؤولين بتاع قوات الفي Upper Nile، phase 2 قي جا. Phase 2 بقى قريب. ونحن دايرين عدد بتاع ناس كله الكان ما دخل في ميدان، لازم يجي في ميدان. طبعا نحن يا JTC، أكل بتاعكم بقى قريب يا جماعة. دور دي ودي contract بتاع أكل لزول واحد وسعر زي أنا كمان. ياهو بيجيبوا في Upper Nile، ياهو بيوديه في بحر الغزال، ياهو بيصرف في إكواتوريا. ياهو انتوا ما اسمعوا في إكواتوريا هنا، قال أكل كتير، موية قروة ساكت، ياهو دي. دور ده أكل بيجا لي تاكل هنا.